وی کال اپون دیز کنٹریز دیٹ ہیو امپوز ٹریول بینس آن آور کنٹری اینڈ آور ادر ساؤدرن افریقن سسٹر کنٹریز ٹو امیڈیٹلی اینڈ ارجنٹلی ریورس دیئر ڈیسیشنز اینڈ لفٹ دا بینس دے ہیو امپوز بفور اینی فردر ڈیمیج از ڈن آن آور اکانومیز اینڈ ٹو دا لائیولیہڈز آف آور پیپل.